سلام كم يصنحكم كبراتن كبران سمعتنا نلوم على زتدالو زيناتات سبورت حزنا لكم قريبنا لنا سناي مكتال رابع زور صوتات اف اي كاب عبز قدام سنبت باستفالالي صوتات عبز قطللو لعلكم مترخي وسط خايده قدم عبيتن متالختن كلبات نايز مدرخ سخونه مانشستر يونايتد ليفربول بعوت يونايتد سلسته بخلته بمززامو سولشير قبل يرجن كلوب العلوا اد محاس نابز قطل مدرخ سجر كيللهم مانشستر سيتي تشيلسي ليستر ايفرتون ويست هام اندما مغاطمتن بمرتاع نابز قطل زوري خسجر خلوا ارسنال كابز وددر تغليفالام تمال مشت اميد اولترافورد تخيده قطم عبيت خلبات نايز مدرخ سخونه مانشستر يونايتد ليفربول مسنر ادما مانشستر يونايتد نجني هندرسون وان بيساكا ليندالف ماغوير شاو بوجبا ماكتوميناي جرينوود فان ديبيك راشفورد كافانن مسقدامت 11 بمسلاف ناميد اتيام بوغن ليفربول دما اليسون بيكر الكساندر ارنولد ويليامز فابينيو روبرتسون ميلنر تياغو الكانترا واينالدم جونز صلاحن فيرمينون مسقدامت 11 بمخان ناميد اتيام صوت اب جمرول دما بناي محمد صلاح فلامي تشتو مغارجو كفيتم بخمسه ابز خدل دما شمون تدا دحرزا استمزغبت شتو ماسون جرينوود نتا اميدات صوت زنبرت كلبو ممعراري تشت خمزغب كعلم صوتا بعبلالነት يونايتد ابز قطلل دما ببزحن شتو زخونه اساسو تفطرام ناي قدام عبره صوتا دما بني حبار وطيت حدا بحدا تزازمم دحر عرفت ابز قطله صوتا ام بل 48 تندا اتقع يونايتد ماركوس راشفورد نغانتو ام مرحنه تمتشتو ابسكع زريد سامسكبم صوتا دما مرحنه يونايتد كلته بحد خنم انت خنه 10 تدا دحر زاز تمزغبت شتو نقدامي تشتو خلب زمزغبه قبصاو محمد صلاح كاب روبرت فيرمينو استقبل خصو ابسكع ريد ديفلز بمقماطو صوتا داغماي نابني حبار وطيت تملسم اسلطان يونايتد سولشير نتمبالعت زخنه اكفافال برونو فرنانديز ناميدا خطوه ترعم استصوتاي ناميدا اتيو 12 دقيقه ابز قصرول دما امبل 78 دقيقه بزمزغبا معوتي تشتو نخلبو نابز قصل حمشاي مدخ اف اي كاب كحلفا خيلولم يونايتد ناي سلسته بخت عوتا مزغبات نتقند مقنا انتا زخنت ليفربول كابز مدخ طاليا ترعم برونو فرنانديز مبالعت يونايتد مخان بغبر امسكرم مانشستر يونايتد اب تاريخا ليفربول كابز اف اي كاب صوتات ن10 غزي اخ طاليا ترعيالام از دما نت ليفربول بعلان ايفرتون 12 غزي بملاي زحازت خبروسن تختيلو كالاي كبروسن كخون كيللم ليفربول ابز حلفه امير اولترافورد ابز كايدو 15 صوتات اب حنت طرح عوت كتمزغب كيلالام يونايتد دما ابز حلفه 8 اف اي كاب صوتات اميدا اب كل عوت كتمزغب كيلام ليفربول ناي زحلفه تشامبيون بريمير ليج زخونت كلب اقديما كاب ربع زوران يوددر اف اي كاب استغلفت ناي مجمرتا كلب دحر مانشستر سيتي اب عمت وددر 2014 ኮይናላም ليفربول اب استفالالي وددراتات تدغاغام صوتات كتسعر دحر 2000 عامه مهرت ناي مجمرتا ኮይنሎም بزيكازي اب كاله ناي ربعي زوريا ግጥማት اف اي كاب مسنري ليستر سيتي بشوتات اندر تيل مالس ماديسون نابيلا اب لعل برينتفورد ناي 3 بحد عوته مزكبا ناب 5 زور كتسجر كيلالام تامي ابراهام 3 شوتات بمزغاب دميقو ابزم سيلو مشدما ناي فرانك لامبارد تشيلسي اب لعل لوتون تاون ناي 3 بحد عوته مزكبا 10 قدمه خلبات سيبالام جيمس رودريغز بولز تصاوتاي كون ابزم سيلو دما ناي كارلو انچولوت كلب ايفرتون بشوتات دومينيك كالفرت لوين ريتشارلسون يرمينا نابيلا ابل الشفيلد وينسداي ناي 3 بعد عوتا مزغبا نبز قصر زوري حليفالام ابز حسا قومات صنعتنا يمكل ارتيتا كلب ارسنال بساوثهامبتون ناي حدا بادو سعرت قطيموا كابز وددر تسرابيتالام بحافشا ابز قدام سنبت ابراب عايزور قطمات اف اي كابز ترخبو طيت از السعب يمثل ساوثهامبتون ارسنال حدا بادو بارنسلي نرويج سيتي حدا بادو برايتون اند اوف ابين بلاكبول كلته بحده بريستول نميلوال 3 بادو شيفيلد يونايتد نبلايماوس كلته بحده سوان سيتي نوتنغهام فورست 5 بحده ويست هام دونكاستر 4 بادو مانشستر سيتي نشيلتون تاون 3 بحده تشيلسي نلوتون تاون 3 بحده ليستر سيتي نبرينتفورد 3 بحده بارنلي نفولهام 3 بادو مانشستر يونايتد نليفربول 3 بخته ايفرتون دما نشيفيلد وينستي 3 بادو رتينا نالام تمال مشت بزوط عصا مسرد دما سوانسا سيتي انصار مانشستر سيتي بارنسلي مس تشيلسي وولفز انصار ساوثهامبتون شيفيلد يونايتد مس بريستول سيتي مانشستر يونايتد انصار ويست هام بارنلي مس كابورن مازون كراولين سعرت كتقطم كلا ايفرتون دما كاب توتنهامن وي كامبون سعرت كتقطميم بحافشا نايز عامه وددر كالندر نا اف اي كاب مسنري 5 زور صوتات 10 تلكاتيت كايد كله ناي ربع فصامه صوتات اسرا مغابيت ناي فرق فصامه صوتات 17 ميازيا ناي فصامه صوتات دما 15 غنبوت كايديم
ውድድር ላሊጋ ስፓኛ በቀዳም ካብ ዘካይዶ ግጥማት ሪያል ማድሪድ አባላ ሃዛርድ ደርቅሸቱ አብዘርዌሉ ዓወት ተገዚማ ሎስ ብላንኮስ ድሕሪ ብረቡዕ ብናይ ሳልሳይ ዲቪዥን ጋንታ አልኮያኖ ተረቲዓ ካብ ውድድር ኮፓ ደል ሬይ ምግላፋ ስዒባ ዓወት ምስቲ መቃራነቲ ብንእሽተይ ክለብ ወሪድዋ ዝቐነየ ጓሂ በዚ ናይ ቀዳም ዓወት አቢላ ተደቢሳላ አሰልጣኒ ዚነዲን ዚዳን ቅድሚ መዓልቲ ፀወታ ብሰንኪ ኮሮና ቫይረስ ካብ ስልጣና ኣብ ዝበኸረሉ ተሓጋጋዚ ዓላምታ ክለብ ዴቪድ ቤቶኒዩ ንቦትኡ ተኪኡ ኣብቲ አንጻር አላቬዝ ዘካይዶቶ ፀወታን በሪያል ማድሪድ ሓያላ ጀማምራ ብምርኣይ ኣብ መበል 15 ደቂቃ ካብ ካዝሚሮ ሾቶ ብምዝጋብ ንመሪሕነት ክትሕዝ ከኣለት ፀኒሓ ኣብ መበል 41 ደቂቃ ድማ ካብ ቤንዜማ ሾቶ ብምቁፃር ካልእቲ ደገመት ብድሕሪ ዝውን ኣብ ተወሳኺ ግዜ ቀዳማይ 45 ደቂቃ ካብ ብሰንኪ ተደጋጋሚ ማህሰይትን ሕማምን ካብ ብቕዓቱ ዝጎደለ ኤደን ሃዛርድ ድሕሪ 31 ጥቅምቲ ኣብ ሰኪዐት ሄስካ ሾቶ ምቁፃሩ ተኸቲሉ ደርቂ ናይ ሾቶ አጋጢሞ ድሕሪ ምጽናሕ ብቀዳም ግን ብሳሴት ሾቶ ናይ ጋንቱ ብስሙ ሾቶ ክቁፅር ክኢሉ ብድሕሪ ሾቶ ሃዛርድ ዕረፍቲ ብምእካሉ ሪያል ማድሪድ ብዓብላልነት ኣነ ዕረፍቲ ምሪሓ ድሕሪ ዕረፍቲ ድማ አላቬዝ ኣብ መበል 59 ደቂቃ ካብ ናይ ቅድም ተጻዋታይ ናይ መንእስያት ጋንታ ሪያል ማድሪድ ዝነበረ ጆሴሉ ካብ ነፃ ቀላዕ ንዝተረኸበት ኩዕሶ ብርእሱ ሾቶ ብምዝጋቡ ናብ ፀወታ ተመለሰት እንተኾነ መትሓዝ ተሳኢንዎም ዘምሰየ ተጻወት ሪያል ማድሪድ ድሕሪ ሾቶ ናይ አላቬዝ 9 ደቂቃ يقطنيهم بمنجد أقدم حان شوت أغطيرو زنبر بنزيما أبيلهم نرابعت شوت سندوم صوتانا يتمشد ما 4 بحد بزخانة وزيت عوت ريال مدريد تزازيمهم أبز قد من خلتا شوتات غانتو زغطر بنزيما أبتي أبلعلي أم بالعصر شمونت درجة زلا ألافيز مزقو وعوت صبق صوتانيرو إذا أمزقيمنا زلنا وزيت نرأسة أمانتنا زبرقيو كبلنا تدحرنا إذا حلف شدشت قطمات كلوبو زمزقبتو كالا عوت قليسهم ريال مدريد كان راحتنا لا ليغا زل اتلتيكو مدريد بشوعه نطب تفليا كاب 19 قطمات 4 نطب مهلال اقل اي درجات سريع علام تمال سنبت كاب استخايده قطمات لا ليغا اسبانيا دما بارسلونا انصار إلتشي تغعزا زكايدو تصوتا نيروم قدم 2 عامات كاب كلب اياكسنا بارسلونا مصنبارو صعيبو اب صبق بقعت زركب ديجونغ دما اب عوت غانتو حانتي بمزغابن خالئت بمسرح دم يقمسيوم بارسلونا ابتي كاميد اوصاي زكايدو تغطم ام بل 39 دقيقه فرانكي ديجونغ شوتو بمركاب نمريحነት حزانا بعرف تمريحام نايكالا ابر غطم تمشت استات 10 دقائق ابستر فلو دما بارسا دقيما شوتو بمقصارة بناي كلت سبادة عوت ملو نتبي حافيسا وطيام بارسلونا ابتقطن بزحات ناشوتو عدلات فتيرا كواتنا برتا بصبق بقعتو زمسي حلا ولدات إلشي إدغار بادياغنا ككلتنا عثمان دمبلن ترينا كون فتنتات بممكان نناي بولوغرانا قفح كخون زخل زنبر عوت أصبي بيوم ناي رونال كومان غانتان بأربز وزيت نسيفيا حليفا كان مغانا انتا ريال مادريد بسلسنة بطراي تفلا أبسات ساي درجة كتهلوك إلا تركبم بزي كازينو وددر لا ليغا اسبانيا بمريحنتا اتقل الزلا اتلتيكو مدريد تمالين عوت برشلونه تعذيب انا بقطم انصار فالنسيا مريحام متقعتي ابالا سواريز حجونا بزقصللو ملو نطبي حافيسام ابت صوتا فالنسيا قديما امبل 11 دقيقه بنا يروح متقعت تصاوتا يورو سراسي شتو بمسناد اتلتيكو مدريد بزسنبده وصيت نتقطم بمريحنتا موسطهم انت خونا غنا دييغو سيمون لوسروي بلانكوس نتقطم نخم عراري و10 تخلت دقايق طراي وسيد لهم بزدما بني حدا بحدا وسيت عرف تاخيلهم دحر عرفتي دارغا امنس وكف قطمت قعدتاتو زحيل زلونا ذكرامات ابال اتلتيكو زخون لويس سواريز ام بال 54 دقيقه شوتو بمقصار غانتو كتمرح اخيلهم صنيح دما نفليكس قيرونا ميدا زاتو كوريان سالتيت شوتو بمزغابو اتقطم 3 بحدا بزخون عوت اتلتيكو مدريد معلب رخيبهم اتلتيكو مدريد بغدلو صوتا 47 نطب اكيبا امريحنت علام فالنسيا بوغنا ام بل 14 درجه لا ليغا تركبم زاغيت 10 شوطات اتلتيكو مدريد بسمو بمصحف بسناي سيفيا تطاوتي النصري بشوطات بممعراي اب عوتات غانتو مريح تران زصاوز زلو سواريز بزنصبارو زلو بقعه تدنقو تنتنت سبورت اسبانيا اتلتيكو مدريد متان شامبيون كتبل بارسلونا كم هي بزعدلتا يكبلو بلو غرانا سواريز نواندا متروبوليتانو احليفا كم ذهبوتو بمغلاص كزاربو تسمعوا مالو وناني
ቁጽር 9 ማልያ ዝወድ 31 ዓመት ዩሮጋዊ ድንቅ አጥቃይ ዝሓለፈ ክረምቲ ብ6 ሚልዮን ዩሮ ካፕታን 6 ዓመታት በዓል ውዕለታ ዝነበረን ዝሓለፈ ዓመት ካብ ሞጎሳ ዘውጻአቶን ባርሴሎና ናብ አትሌቲኮ ማድሪድ ንክልተ ዓመት ክጻወት ብምስማዕ ኣብ ጽቡቕ ናይ ጸወታ ግዜ ዝርከብ መድረኽ ላሊጋ ስፓኛን በኣራብ ዝሓለፉ ቀዳሚ ሰንበት ብሓፈሻ ካብ ዘካይዶም ካልኦት ግጥማት ሁዌስካን ቪያሪያል ባዶ ባዶ ሴቪያን ካዲስ 3-ባዶ ሪያል ሶሲዳድ ምስ ሪያል ቤቲስ 2-2 ኦሳሱና ንግራናዳ 3-1 ከምኡን ሰልታ ቪጎ ምስ ኤባር 1-1 ብዝኾነ ውጽኢት ተፈላለየን ኣለዋ ሰሌዳ ውድድር ላሊጋ ስፓኛ ካብ 18 ጸወታ 47 ነጥቢ ኣዋህሊላ ብዘላ አትሌቲኮ ማድሪድ እናተቐለሰ ሪያል ማድሪድ ብ40 ነጥቢ ካልኤቲ ባርሴሎና ብ37 ነጥቢ ሳልሰይቲ ሴቪያ ብ36 ነጥቢ ራብዒቲ ቪያሪያል ብ34 ነጥቢ ሓምሸይቲ ከምኡን ሪያል ሶሲዳድ ብ31 ነጥቢ ሻድሸይቲ ተሰሪዐን ኣለዋ አላቬዝ ኤልቼ ከምኡን ሄስካ ድማ ካብ 18 ክሳብ 20 ደረጃታት ሰሌዳ ላሊጋ ስፓኛ ሒዘን ኣለዋ ድርኽ ሰሪያ ኢጣልያ ኣብ ዝቀዳመ ሰንበት ኣብ ዝቕጽለሉ 9 ግዜ ኣካቲላ ቻምፒየንስ ሰሪያ ዝኾነት ጁቬንቱስ ዓወት ከተመዝግብን ከላ ዝሓለፈ ሰሙን ንጁቬንቱስ ዝረትዐት ናይ አንቶኒዮ ኮንተ ኢንተር ሚላን ድማ ምስ ኡዲኔዜ ባዶ ባዶ መፍለያ ናብ መሪሕነት ሰሪያ ዝወስድ ዕድል ኣምሊጥዋ መራሒት እዚ ሊግ ዘላ ኤስ ሚላን ድማ ኣብ ሜዳ ስዕረት ገጢምዋ ብቐዳም ንኣትላንታ ኣብ ሜዳ ሳንሲሮ ዓዲማ ጻውታት ኤስ ሚላን 3-ባዶ ስዕረት ገጢምዋ ክሪስቲያን ሮሜሮ ንኣትላንታ ኣብ መበል 26 ደቂቕ ፓልሜ ሸቶ ከመዝግበላን ከሎ ጆሴፍ ፕሊቺ ካብ ፍጹም ቅላዕ ካልእቲ ኮሎምቢያዊ ኣጥቃዓይ ዱቫን ዛፓታ ድማ ካብ ሮሜሮ ዝመጸቶ ናይ ማእዝን ቅላዕ ንሳሴት ሸቶ ኣትላንታ ኣብ ሰኪዔት ኤስ ሚላን ዝቐመጠ ተጻዋታይ ነይሩ ጸወታ ክዛዘም 20 ደቂቕ ምስ ተረፎ ናብ ሜዳ ዝወረደ ሓድሽ ፈራሚ ኤስ ሚላን ማሪዮ ማንዙኪች ኣብዛ ጸወታ ንውሕዳት ደቂቕ ንተኸላኸልቲ ኣትላንታ ከሸግር ተራእዩ እምበር ኣብ ውጽኢት ለውጢ ከምጽእ ኣይከኣለን እዚ ስዕረት ኤስ ሚላን ኣብዚ ዓመት ድሕሪ ብጁቬንቱስ ዝወረዳ ስዕረት ካልኣይ ኮይኑ ተመዝጊብሎም ኣብዚ ዓመት ድማ ንፈልማ እዋን ብዘይ ሸቶ ክትወጽእ ክኢላ ኣላ ድሕሪ 2011 ንፈልማ እዋን ንጽዋእ ሰሪያ ናብ ሳንሲሮ ንምምላስ ፍርቂ ጉዕዞ ተጓዒዛ ዘላ ኤስ ሚላን ወላኳ እዚ ስዕረት እንተጋጠማ ካልእቲ ኮይና ትጽዕባ ዘላ ኢንተር ሚላን አንጻር ኡዲኔዜ ገጢማ ነጥቢ ተመቒላ ምውጻእ ግን ጠቓሚኣ ኮይኑ ገና ብክልተ ነጥቢ ንኢንተር ሚላን ፈልያ ኣብ መሪሕነት እያ ዘላ ብሓፈሻ ዝተኸበ ውጽኢት ድማ ንስዕብ ይመስል ብቐዳም ካብ ዝተኻየደ ጸወታት ሮማ ኣብ ልዕሊ ስፔዚያ 4-3 አትላንታ ኣብ ልዕሊ ኤስ ሚላን 3-ባዶ ኡዲኔዜ ምስ ኢንተር ሚላን ባዶ ፊዮረንቲና ንክሮተነ 2-1 ሰንበት ኣብ ዝቐጸለ ጸወታ ድማ ቻምፒየንስ ዝሓለፈ ዓመት ጁቬንቱስ ኣብ ልዕሊ ቦሎኛ 2-ባዶ ክትዕወትን ከላ ጀኖዋ ኣብ ልዕሊ ካሊያሪ 1-ባዶ ቨሮና ኣብ ልዕሊ ናፖሊ 3-1 ላሲዮ ኣብ ልዕሊ ሳሱሎ 2-1 ሳምፒዶሪያ ድማ ኣብ ልዕሊ ፓርማ 2-ባዶ ተዓዊታ ኣብ መድረኽ ቡንደስሊጋ ትማሊ ሰንበት አንጻርታ ኣብ መበል 18 ደረጃ ዘላ ሻልከ ዝገጠመት መራሒት ዘላ ባየር ሙኒኽ ካብ ቶማስ ሙለር 2 ሮበርት ሌዋንዶውስኪን ኣላባን ድማ ሓንቲ ብሓፈሻ 4 ሽቶታት ብምዝጋብ 4-ባዶ ብምዕዋት መሪሕነታ ብናይ 7 ነጥቢ ጽብለልታ ኣደልዲላ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ድማ ናይዛ ንተኸታታሊታ ሻዕ ግዜ ንጽዋእ ቡንደስሊጋ እተሃድን ዘላ ዓባይ ክለብ ሓላዊ ልዳት ዝኾነ ማኑዌል ኑዌር በዚ ናይ ትማሊ ምሸት ጸወታ ኣቢሉ ኣብ ናይ ኩዕሶ እግሪ ዘመኑ መበል 197 ጽሩይ ፈተነታት ብምድሓኑ ነቲ ብናይ ቅድም ሓላዊ ልዳት ባየር ሙኒኽን ሃገራዊት ጋንታ ጀርመንን ኦሊቨር ካህን ተታሒዙ ዝጸንሐ ክብረ ወሰን በሊጹ ኦሊቨር ካህን ነቲ ክብረ ወሰን ብ557 ናይ ሊግ ግጥማት ክሕዞን ከሎ ኑዌር ግና ብ423 ጸወታታት ናይ ቅድም ክለቡ ሻልከን ንናይ ሕጂ ጋንቱ ባየር ሙኒኽን ክበጽሖ ክኢሉ ዘሎ ኑዌር ኣብ ትማሊ ዝነበረ ግጥም ናይ ቅድም ክለቡ ሻልከ አንጻር ባየር ሙኒኽ ንኽልተ ፈተነታት ከድሕን ክኢሉ ነይሩ እዚ ብፊፋ ብሉጽ ሓላዊ ልዳት ናይ 2020 ዝተሰመየ ወዲ 34 ዓመት ኑዌር እዛ ናይ ቅድም ክለቡ ነበር ናብ ታሕቲ ካብ ምውራድ ክትመሓየሽ ተመኒሎም ባየር ሙኒኽ ካብ 18 ግጥማት 42 ነጥቢ ኣዋህሊላ ኣብ መሪሕነታ ምቕጻል ትርከብ ናይ ነጥባ ፍልሊ ምስ መራሒት ባየር ሙኒኽ ከተጽብብ ሓሊና ናብ ጸወታ አንጻር ኣብ ሕማቕ ደረጃ ዘላ ሜኒ ዘምረሐት አርቢ ላይፕዚግ 3-2 ተረቲዓ አርቢ ላይፕዚግ ካብ ዝሓለፈ 4 ግጥማታ እንኳ ዓወት ጥራይ ብምዝጋብ ካብ ባየር ሙኒኽ ብ4 ነጥቢ ተፈላ ብ35 ነጥቢ ኣብ ካልኣይ ደረጃ እኳ እንተሃለወት ሰንበት አንጻር ሻልከ ኣብ ዝጽበያ ጸወታ ምስ ዘይትዕወት ደረጃ ኮንቆልቁል ከም ዝኽእል ተፈሊጡሎም ብዘይካ ዝውን ናይ ነጥቢ መወዳደርቲ ኮይነን ዘለዋ ክለባት ባየር ሌቨርኩሰንን ወልፍስበርግን ንሕድሕደን ተራኺበን ኣብ ዘካየድኦ ናይ ቀዳም ጸወታ ወልፍስበርግ 1-ባዶ ብምዕዋት ብተመሳሳሊ ነጥቢ ምስ ሌቨርኩሰን ብጸብለልታ ሸቶ ጥራይ በሊጻ ኣብ ሳሳይ ደረጃ ተቐሚጣላ ጀርመናዊት ክለብ ሀርታ በርሊን ትማሊ ንዓላሚኣ ብሩኖ ላባዲያን ማናጀርታ ጋንታ ሚካኤል ፕሪትዝን ከም ዘባረረ ተገሊጹ እዛ ክለብ ድሕሪ ብቐዳም ብወርደር ብረመን 4-1 ብገፊሕ ምርትዓ ደረጃ ናብ ናይ ምምላስ ዞባ ተቃሪቡ ብምህላ
بمهلاوئة نوساني مبرارة سلطانية أب قبرو علام أم إلينا من إسيات كلب هرتان الصنحة كاكل تشحن 15 ساعة تشحن 10 علامة كلب هرتا برلين زنبرن بول دار داي أبتا كلب جزاوي سلطان كوينو كتصنح تروقي حلوم ودي 4 عامات لاباديان هرتا برلين أميازا حلف عامت كعلامة زنس تركب كوينو إتا كلب أبتو درك زازمزخ على نيروم انت خونا أبزو وقت إذا كلب كاب 4 قطمات كلتشحن 20 حدا كل سنة بطريق تكسب بمقبارو عددا مختار سرحو كوينو لهم كاب حصرت زيناتات مسرح مسجار تصاوتي إيطالياوي كلب روما نبريان رينولدز كاب FC دالاس كتفرمو تبوكسات كم زوسدت كاب أمريكا ميجر ليج سوكر زوت حبريتا غليصوم جوفنتوس نزودي 10 عام صاوتاي FC دالاس كتفرمو كم تسامعتكوا كنجر انتقني روما جن توسخي 9 مليون يورو وسيخه كتفرمو دحر محبرايو أنفت بريان رينولدز ناب روما زمسل زلو تبل جول سبورت إيطالياوي كلب جوفنتوس ناي باير مونيخ صند تصاوتي جوشوا زيركين كورنتين توليسون مسان مصنبار دليا كم زلا مربب حبريتا كالتشو ميركاتو حبيرام لافيتشا سينيورا ابزور حزي اتقعين مفرام ابطرز زلا كوينا راداران ابز بقوامنت تسلفو كلب هاسو ام بال زركب ابال مونيخ زخونه جوشوا زيركي زيغيرا كم زلا زتقزلوم بزيكا زدما جوفي كا باير مونيخ نتقدمنا مونيخ كتشحن 17 مصنبارو كصنبرا دلياتو زنبرت فرنساوي اكفافالي توليسون مفرام دقيمة تقداسنت أريالام أرسنال نتتصاوتاي ريال مدريد مارتين أوديغار بلقى حمسان غتصاوت أبسمع بتحم إذا نرويجو أكفالن ستاديوم برنابو قديفو ناب إمريتس متسألو مغنيات مسك قداميت كلب نايت صوت عدل نمركاب مخانوي تفاليت زلوم كلبات ريال سوسيدادن ليستر سيتن نزود 22 عمت نمسارع نمتصنبار لعلت أرخ قبل 5 سنحي تفاليتهم انتخونه أمود أتا معلبي وكتما لندن كوينو اللوم بزد ما أستتصاوتاي أبز 24 ساعتات نحكمنا مرمراك قبريوم أوديغار بزاتي وزلو وعل أبزاني سمين لندن كلاب قوامنا يمسلاف عدل كركب تسفيت يقبر إذا أب ريال سوسيداد بلقى حكت صوز أنح أوديغارد إذا بلقى حس صوت اللازم نبر كلاب ريال سوسيداد داك ما يكتموسول علهن إن تحديران يرام مخنياتو أبزا كلاب سنحلو سالسان شدسن صوتات بمكيات شوعات شوتات كمزقب كله شعات تدما شوتو زخنا عساسون دك قانتو عبركتيوم بزد ما تقندخ لأبزخونة ريال مدريد زنبر وعل بمسراس نام مسار أختمول سيات قديدام إنجليزاوت كلاب واتفورن أكافالي فرنساويت كلاب رنس فرنساوي جيمس ليسليك بلقاح كتفرمو تسفاتات أحديرا كمزلا ز أتلتيك حبيرام زود 24 عامت فرنسوا كافالي كساب ز عامت بلقاح كتاوتن أبكرامات دما بقوا منت كفر مخانيو زنقرلوم أصلت أنا ليفربول يرجن كلوبنا على بام سريدس نمصنبار مزيداني ورادر كم زلو تفليط بمسر دون بالون كلوب نبورد كلوبون ديفيد ألابان ممصاق بالحو كم زلوهم تزاريبولهم ألابام سباير مونيخ زنبورو وعل أكرامات زبقع كوينو مسا كلب دما حدش وعل نخفرم تسفا كم زيبولو زنقارم ود 28 عامت ألابان برنابو نمسقار زررب كم زكايدو كوين قرن تخلوه إذ سمم عقنا بكلوب كتعنا أف كم زخئلي إمام مانشستر يونايتد نجيزي لينغارد كاب أولد ترافورد كوت كم استسمع معدة تليغراف حبيرام سولشاير أبز زلو تعق قطمات نستفلاليو تتصاوتو أبز مسكوت مسرح مسفقار تتصاوت تكسدد أو حدي قمديك تتصانح كوينو حجقنا دحر لينغارد كاب تاكلب كوت نبورد تاكلب مزرابو نتقلبو قبل تقديد لهم لينغارد بكلبات ويست بروم ويست هام نيوكاسل كم ونشفل يونايتد تقداسنة ترأي ولهم أول حمس كرم كلتشحن 10 أرسنال قبل علتونهم حد بوادو دحر معواتا أرسين فينغر بغازيطنيات انتي مسرح مسغارين خنصبه أبزن تريفن زلوا وحدات معلتات تباهليو يتحاجيتم إذ فرنساو أسلطان دما هندبتاو زخونه مسرح نقبر نخون بمبال ملس خب تسمعهم أبت غزي أرسنال كلتا مسرح طيحه جيرانيرام نموت فيلاميني كاب إس ميلان نيا ياسونا غدمام بزدما دغفتنا إذا كلب قبل علز سلطاني تقاومهم كسمعهم زرايو نيرم نايت غزي مسرح مسغار نخزازم دما 48 ساعات تريفون يروم فينغر هندبتاو زوله مسرح دما مصيوم ندغفت أرسنال زحوس زينام مسيت أوزيل ب42.5 مليون باوند كابريال مدريد نابزا ناي سمين لندن كلب مصيوم ابت غزي از مسرح ني عباي بريطانيا سالساي زخبره مسرح تباهيلو تتصويعم أرسنال دما ابت غزي اتزلعل وصايتات ام مسرح مسغار تتصوت زغبرتلو تباهيلوم اب غزيو دما أوزيل زخبره تتصوتاي ناي زكلب تباهيلوم
እዮም እዚ ታሪኽ ዝሓዘት ተጻዋታይ ብሉጽ ናይ ጾታ ግዜ ኣብዛ ክለብ ይሕሊፎም እዚ ኣጀማምራ ዝገበረ ተጻዋታይ ግን ዋላካ ምስ ዝኾነ ኣባል ናይዛ ክለብ ተባይሱ ካብዛ ክለብ ይሰናበታ ይሃሉ ብሕማቕ ዝኾነ ታሪኽ ግን ተሰናቢትሎም ጉዳዩ ኣዛራቢ ኮይኑ ዝጸንሐ መሲት ኦዚል ዝሓለፈ ሰሞን ምስታ ክለብ ዘለዎ ውዕል ከበቃ ኣብ ስምምዕ ምብጽሑ ዝፍለጥ እዩ እዚ ጀርመናዊ ካብዛ ክለብ ተሰናቢቱ ምስ ተርካዊት ክለብ ፈነርባቸን ምጽምባር ኣብ ዝርርብ ድሕሪ ምጽንሑ ድማ ምዛ ክለብ ብወግዓ ከም ዝተጸንበረ ተፈሊጡሎም ድሕሪ ናብዛ ተርካዊት ክለብ ምጽምባር ድማ ምስ ኣርሰናል ኮይነ ድሕሪ ነዊሕ ዓመታት ዋንጫ ክዓትር ክኢለም እዚ ድማ ኣብ ህይወተይ ዘይርሳዕ ተዘክሮይ ደገፍቲ ኣርሰናል ወትሩ ኣብ ልበይ ኣለኹም ብምባል ነቲ ኣብ ኣርሰናል ዝሕልፎ ዘይርሳዕ ታሪኽ ከመስግን ተራእዩ እዚ ወዲ 32 ዓመት ኦዚል ብሰንበት ናብ ቱርክ ክቀድሚ ምጓዓዙ ድማ ንኹሎም ኣባላት ኣርሰናል ክሳናበት ተራእዩ ኣብዚ ሓዳስ ክለቡ ድማ 60,000 ፓውንድ ንሶምን እናተኸፍለ ክትጻወት ኣብ ስምምዕ በፂሕሎም ካብቲ ናይ ኣርሰናል ዝነበረ ደሞዝ 350,000 ፓውንድ ከተራእዮ ድማ ንኹሉ ዘሰንብት ዜና ኮይኑሎም እንትኾነ ካብ መወዓውዕን ካልእን ዝረኸቦ ኣታዊ ክመልሶ ከም ዝኽእል ዝግለጽ ዘሎም ኦዚል ነቲ ኣብ ወርሒ መስከረም 2013 ኣብ ልዕሊኡ እምነት ብምሕዳር ዘፈረሙ ኣሰልጣን ናይዛ ክለብ ነበር ኣርሴን ቬንገር ከምኡውን ነቲ ኣብ ዝሓለፈ መዓልታት ንዝረበሮ ጉዳያት ኣብዛ ክለብ ናብ ስምምዕ ዘምጽኡ ዳይሬክተር ናይዛ ክለብ ዝኾነ ኤዱ ጋስፐር ከመስግኑ ተራእዩ ኣሰልጣን ኣርሰናል ሚካኤል ኣርቴታ ምስ ዳይሬክተር ናይዛ ክለብ ኤዱ ምዃን ድማ ሰናይ ትምኒቶም ንኦዚል ክገልጹሉ ተሰሚዖም ኣለዎም ፕሬዚደንት ፈነርባቸ አሊ ኮክ ድማ ንደገፍቲ ክለቡ 2 ፓውንድ እትውድእ ናይ ሰናይ ትምኒት መልእኽቲ ናብ ኦዚል ክሰዱ መልእኽቲ ኣመሓላሊፉሎም ድሮ ድማ ክሳብ ሕጂ ኦዚል 160,000 መልእኽቲ ክቕበል ክኢሉሎም እዚ ድማ ነዚ ሓዳስ ክለብ ናይ ኦዚል 300,000 ፓውንድ ኣታዊ ከምጻላ ክኢሉሎም ኣብ ዝቕጽል መዓልታት ድማ ብዕጽፍ ክዛይድ ከም ዝኽእል ዝግለጽ ዘሎም ኦዚል ኣብ ትሕቲ ኣሰልጣን ሚካኤል ኣርቴታ 10 ጸወታታት ድሕሪ ምክያዱ ካብ ወርሒ መጋቢት ክሳብ ሕጂ ዝኾነ ጸወታታት ክገብር ኣይተረአየን እዚ ከያክል ድማ ኦዚል ካብ መሳርሕ ናይዛ ክለብ ኣብ ውድድራት ፕሪምየር ሊግን ዩሮፒያን ሊግን ክእለ ተራእዩ እዚ ድማ ነዚ ተጻዋታይ ካብዛ ክለብ ንኽወፅእ እቲ ቀዳማይ ጠንቂ ዝኾነ እዩ እዚ ኣብ ዝኾነሉ ድማ ኦዚል ኣብቲ ብሰንኪ ኮሮና ቫይረስ ዝኾነ ጸወታታት ዘይተኻየደሉ ግዜ ደሞዝ ካብ ምቑራጽ ክሕንግድ ኣብ ዝተራእየሉ ካብ ብዙሓት ወገናት ነቐፌታ ከመጽኡ ተራእዩ ኣርቴታ ድማ ድሕሪ ምውጻእ ኦዚል ነቲ ኩሉ ዝገብሮ ኣብዛ ክለብ ማንም ዘይርስዖ እዩ ስለዚ ኩሉ ኣበርክቱ ከመስግኖ ፈቱ ኣብ ፈነርባቸ ድማ ጽቡቕ ናይ ጸወታ ግዜ እምነየሉ ብምባል ንምውጻእ ኦዚል መግለጺ ይህብሎም ሊቨርፑል ዝሓለፈ ዓመት ብኽብረ ወሰን ዝኾነ መንገዲ ድሕሪ 30 ዓመት ዋንጫ ፕሪምየር ሊግ ድሕሪ ምልዓላ ኣብዚ ናይሎም ዓመት ውድድር ጸወታታት ድማ ንኽብራን ምክልኻል ሓያል ስራሕ ከም ዝጽበያ ማንም ዘይስሕቶ ሓቂ እዩ እንትኾነ ግን እዛ ክለብ ኣብዘን ዝሓለፋ 3 ሰሙናት ነዚ ክብራ ኣብ ሓደጋ ዘእቱ ውጤት ኣብ ምምዝጋብያ ተጸሚዳ ዘላ ኣብ መድረኽ ፕሪምየር ሊግ ተደጋጋሚ ነጥቢ ምኽሳር ኣብ ውድድራት ኤፍኤ ካፕ ድማ ካብ ውድድር ክትግለፍ ርኢና እዚ ኩሉ ጠንቁ ድማ ብዙሓት ተጻወትቲ ናይዛ ክለብ ብመስበርቲ ካብ ጸወታ ወጻኢ ክኾኑ ከለዉ ገለ ድማ ብቕዓቶም ክጎድል ምኽኣል እዩ ብምባል ናይ ቅድም ተጻዋታይ ናይዛ ክለብ ጂሚ ካራገር ድሕርቲ ብሓሙስ ዝወረዳ ስዕረት ናይ ፕሪምየር ሊግ ተዛሪቡሎም ሊቨርፑል ድሕርቲ ዝወረዳ ስዕረት ኣብ ታሪኻ ድሕሪ ወርሒ ሚያዝያ 2017 ዝወረዳ ስዕረት ናይ መጀመርታ ስዕረት ኣብ ስታዲየም ኣንፊልድ ከተመዝገብ ክኢላላ ናይ 69 ጸወታታት ዘይተሰዓርነት ጉዕዞ ናይዛ ክለብ ኣብ ስታዲየም ኣንፊልድ ድማ በዛ ምሸት ኣብቂዕሎም እዚ እንኾነ ድማ እዛ ክለብ ኣብ 5 ጸወታታት ናይ ፕሪምየር ሊግ ዓወት ኣልቦ ኮይና ትጓዓዛላ 6 ነጥቢ ካብ መራሒት ናይዚ መድረኽ ዘላ ዩናይትድ ክትድሕር ተገዲዳላ ኣብ ዝስዕብ ጸወታታት በተርእዮ ውጤት ድማ ክብራ ናይ ምዕቃብ ትኽእላ መልሲ ክረክብ እዩ ድሕሪ ትማል ዝወረዳ ስዕረት ኣብ ናይ ኤፍኤ ካፕ ጸወታታት ድማ እዛ ክለብ ምስ ቶተንሃም ዌስትሃም ብራይተን ማንቸስተር ሲቲን ሌስተር ሲቲን ጸወታታት ሰሪዕላ ብምህላው እዩ እቲ ክብራ ናይ ምዕቃብ ትኽእሉ ዝምልስ ጸወታታት ተሃራፊ ዝገብሮም እዚ ዝመጽእ ጸወታታት ናይዛ ክለብ ጽቡቕ ምስ ዘይከይድ ድማ ጉዕዞ ናይዛ ክለብ ንዋንጫ ከበቃዕ ከም ዝኽእል እዩ ጂሚ ካራገር ዝገልጽ ናይ ቀደም ኣሰልጣንን ሓላቕ ጋንታን ናይዛ ክለብ ዝኾነ ግሬም ሶንስ ድማ ክሎብ ኣብዚ ግዜ ሓያል ዝኾነ ኣተሓሳስባ ክርልዩ ብምባል መግለጺ ይህብሎም ኣብዚ ግዜ እቲ ቀንዲ ኣዛረብ ዛዕባ ኮይኑ ዘሎ እቲ ብሰለስተ ኣጥቃዕቲ ዝቕለስ መስመር ምጥቃዕ ናይዛ ክለብ እዩ መሐመድ ሳላሕ ሳዲዮ ማነ ሮበርት ፊርሚኒዮን ኣብ ናይ ቀደም ብቕዓቶም ከም ዘይለዉ ማንም ዝፈልጦ ሓቂ እዩ እዚ ስለ ዝኾነ ድማ ክሎብ ንዲያጎ ጆታ ከምጽኦ ክኢሎም ምምጻእ ዲያጎ ጆታ ናብዛ ክለብ ርኡይ ለውጢ ከምጽእ እኳ እንተኸኣለ ከይጸንሐ ብዝገጠሞ ማሰይቲ ካብ ጸወታ ክርሕቕ ኢና ተዓዚብና መስመር ምጥቃዕ ድማ ናብ እንግዳዓዞም ሰለስተ ክምለስ ክኢሎም ኣብ መስመር ምክልኻል ድማ እቲ ዝዓበየ ሓይል ናይዛ ክለብ ዝኾነ ቫንዳይክ ካብ ጸወታ ክራቕ ብምኽኣሉ እቲ ቀዳማይ ጸገም ናይዛ ክለብ እዩ ምስ ድማ ኣሌክሳንደር ኣርኖልድ ናብ ናይ ቅድም ብቕዓቱ ክመጽእ ብዘይምኽኣሉ ተወሳኺ ጸገም ኣብ ልዕሊ ኣሰልጣን የርጌን ክሎብ ኮይኑሎም ኣብ መስመር ምክፍፋል ድማ ሄንደርሰን ከምኡውን ቲያጎ ኣልካንትራ ንዝበዝሐ ግዜ ኣብ ጸወታ ብዘይምንባሮም እቲ ካልእ ጸገም ናይዛ ክለብ ኮይኑሎም ክሎብ ነዚ ንምፍታሕ ንጄምስ ሚልነር ናቢ
ጋዜጣ ታኩሚ ሚናሚኖ ኣብ መስመር ምክፋል ክቀያየር እኳ እንትኸኣለ ለውጥ ከምፃሉ ግን ኣይከኣለን ሓፈሻዊ ፀወታ ናይ ምቁፅፃር ብቕዓት ናይ ሊቨርፑል ካብ 65 ሚታዊት ኣብዚ ግዜ ናብ 50ታት ወሪዱሎም ዋላ እውን ኣብቲ ልዑል ናይ ፀወታ ቁፅፅር እትገብረሉ ግጥማት ሸቶ ናይ ምዝጋብ ትሑት እናኾነ ይመፅኣሎም ስለዚ መድረኽ ፕሪምየር ሊግ ኣብ ፍርቂ ግጥማት በፂሕሉ ኣብ ዘለወሉ እዋን እዛ ክለብ ገለ ለውጢ ክትገብር ትፅቢት ኩሉ ኣፍቃር ናይዛ ክለብ ይኸውን መድረኽ ፕሪምየር ሊግ ካብ ክትዕወተሉ ንኸትዓቅቦ እዩ እቲ ዝኸፍአ ስራሕ እዚ ዝፈለጠ ኣሰልጣን የርገን ክሎብ እምበኣር ኣብዛ ክለብ እንታይ ለውጢ ክገብር ኣብ ዝስዕብ ፀወታታት ናይዛ ክለብ ክመልሰልና እዩ እምበኣር ከስ ዝኸበርኩም ተኸታተልትና ናይ ሎሚ ትሕዝቶ መደብ መቃልሕ ስፖርት ኣብ ዝፈፂምና ኣለና ኣዳለውቲ መደብ ሄኖክ ዕባዝ ግን ሮቤል በረኸት ከምኡ እንዳናይ ተስፋ ዝጊ ብሓባር ብምዃን ኢና እሰሰናዩ